السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے پیارے دوستو، آئیے ہم جانتے ہیں سورہ یاسین کیا ہے۔ جانیے اسے پڑھنے کے فائدوں کے بارے میں۔ سورہ یاسین، جسے یاسین شریف بھی کہا جاتا ہے، یہ قرآن کی 36ویں سورہ ہے۔ یاسین میں کل 83 آیتیں ہیں۔ سورہ یاسین قرآن شریف کی سب سے افضل سورہ میں سے ایک سورہ ہے۔ سورہ یاسین کو قرآن کا دل بھی کہا جاتا ہے، کیونکہ اس سورہ میں اسلام سے جڑی ساری ضروری باتیں جو انسان کو نیکی کی راہ پر لے جاتی ہیں اور انسان کو گناہوں سے بچاتی ہیں۔ سورہ یاسین کون سے پارے میں ہے؟ سورہ یاسین قرآن شریف کے 22ویں پارے سے شروع ہوتی ہے اور 23ویں پارے میں ختم ہوتی ہے۔ بازاروں دکانوں پر یاسین شریف کی کتابیں مل جاتی ہیں، جسے خرید کر روزانہ یاسین شریف کی تلاوت کی جائے اور اپنی زندگی کو سنوارا جائے۔ سورہ یاسین کب نازل ہوئی؟ جب مکہ میں کافر ایک اللہ کی عبادت نہیں کر رہے تھے اور پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم کا مذاق اڑاتے تھے اور ان پر ظلم کرتے تھے، تب مکہ میں سورہ یاسین نازل ہوئی تھی۔ سورہ یاسین کس کے بارے میں ہے؟ سورہ یاسین میں ایک اللہ کا ذکر، انسان کو صحیح راستوں پر چلنے کی نصیحتیں، جو لوگ اللہ کو نہیں مانتے ان کے لیے چیتاونی، پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم کی بتائی باتیں ماننا، اور آخر میں قیامت کے دن کی کچھ باتیں شامل ہیں۔ نمبر 1، ایک حدیث کے مطابق جو شخص سورہ یاسین صرف ایک مرتبہ پڑھے گا، اسے پورے 10 قرآن شریف پڑھنے کا جتنا ثواب حاصل ہوگا۔ نمبر 2، کسی شخص کی قبر پر اگر یاسین شریف پڑھا جائے تو فرشتے اس کی سزائیں معاف کرنے کے لیے اللہ سے دعائیں کرتے ہیں۔ نمبر 3، اگر کوئی کسی بیماری سے پریشان ہو تو اسے چاہیے کہ روزانہ یاسین شریف پڑھے، انشاءاللہ بیماری سے شفا ملے گی۔ اگر بیمار آدمی خود نہیں پڑھ سکتا تو گھر والوں میں سے ایک کوئی یاسین شریف پڑھ کر پانی میں دم کر کے وہ پانی مریض کو پلا دے، اس کی بیماری جڑ سے ختم ہو جائے۔ يا سيدنا القرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم فتنزل قوم ما أنزل آباؤهم ثم غافلون لقد حق القول على أكثرهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءتهم الرسل إذا أرسلنا إليهم رسلا فكذبوا ما فعززنا برسالة فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إلا في ضلال إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم أن إليكم الرسل وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم ولنمسنكم من عذاب أليم قالوا طائركم معكم إن يقتلوا أنتم مشركون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم وما لي لا أعلم الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بدر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربي فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعد من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون
يا حسرة على العباد ما يأتي من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا أنا أهلكنا قبلهم من القرون يؤمنون إليه إلا يرجعون وإن كل لما جمعوا لدينا فاخترهم فآيات من الأرض ما تطوحينها وأخرجنا من حبا فمن يأكلون وجعلنا في جنة نخيل وعلم والجنة من عيون يأكل من سبيله وما عملت أيديهم فلا يشكرون سبحانه خلق الأرض كل من الأرض ومن أنفسهم والذي يعلم الغيب الذين يسلكون من الأرض يظلمون والشمس تجري لمستقر لها وهذا تقدير الجليل والقمر قدره منازل حتى عاد كالعلوم القديم لا الشمس ينبغي لها تدرك القمر والليل سابق النار وكل في فلك يسبحون وآيات من نحمل ذريته المشهور وخلقنا من أصله ما يطلبون من نشاء ولهم فلا شريك لهم ولهم ينفذون إلا رحمة الله على الرحيم إذا قيل أن تقم بين أيديكم وخلقنا لا ترحمون وما يدعك من آية من آية إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم اتقوا مما رزقكم الله قال الذين كفروا بالقيامة ونطعم من لا شاء الله أطعمه إن هم إلا في ضلال مبين يقولون متى هذا العلم كنتم صادقين ما ينزل إلا شهر بعد أن فإنهم ضاحكة تأخذهم وهم مقسمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث رغبا ينزلون قل يا بلنا مع سنة قضينا هذا الرحمن صدق الرسول إن قالت إلا شهر بعد أن فإذا هم خالدون لدينا مقدرون فاليوم لا تظلمن نفس شيئا ولا تجزون لما كنتم تعملون إن أصحاب الجنة يوم في شغل فاكهون هم وأزواج في زادنا الملائكة يدخلون فيها فاكهون ويدعون سلام قول رب رحيم تدري من يمدهم ألم أحد يا بني آدم ألا تعبد الشيطان إنه لكم عدو مبين ونعبدني هذا الصراط المستقيم ولقد ضل منكم سبيلا كثيرا وأفلم تعقلون هذه جهنم التي توعدون بسرها اليوم ولكم تكفرون اليوم نختم ولكم وتكلمون أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ونشاء لمسنا العالم فاستبقوا الصراط فكنا يمشون نشاء لمسخنهم لما كانت ثم استطاعوا وضيعوا ولا يرجعون ومن نعمره ننقص في خلقه فلا يعقلون وما علمنا السعر وما ينبغي له إن هو إلا ذكر القرآن المبين للانذار من كان حيا ويحق القول على الكافرين أفلم يروا ما خلقنا لهم مع عمل أيدينا أنعاما فهم لا مالك وذللنا لهم فمن ركبهم ومن يكون ولو نقيناهم وشاء لا يستطيعون نصرهم وهم لهم محضرون فلا يهدن قولهم نعلم نصرهم أولم يروا الذين خلقنا من نطفة فإذا بخسم مبين وضرب لنا مثلا نسي خلقا قال أما يجعل من يقول يحيي الذين شاء في المرة وضرب لخلق علم الرجال من يشبه ما أخذنا لنا ونفذان تنقلون أوليس السماوات والأرض بقدر على أن يكون مثلهم والله خلق عليم إنما أمره إذا أذن أن يكون فيكون فسبحان الذي ملكوت كل شيء وإليه ترجعون